عزو السلام تنا تقبلوا فنون عبد مكتال شوكو وزغركم تعزبتي كميت وعلون لو محامس عيسى سنتر فيكم عالتن فرعان سرالو زراويدي مسانا روح يزيلكم قريبا لكم مكتالكم بغير زعد مسخاتكم تصنح ميكا حرقو فلما قم بكنتو تاتو فيلم أما حدا زوبا سيمنا وكيح بحر مسنا برتينو زوبا قرورا بملي مفاعتو تاو نتحر الشافر داراريبا أبنو زوبا عن سبابا أبالات حامد زلمع حروم حزازتات صاب صبور درجة كبزريكا تحبيرو هاقراوي محبر دكان سير تراجن فرقطر سالساي قوباي واقانيو أب زيناتات وصاي بسي چاينا ربحاتات هاقرون محلاو بصنع كم سر حفيتو سراويت فنزويلا كلتا معتا زغطل سفيع والتهدراو لم نكتم سجمال تماريو منقص ايفيركوس مسرح موتا سراويت فرنسا كاب هاقرو كم تجمر بوغعي أبطو زرزو زينا أما حدا زوبا سيمنا وكيح بحر ويزورا اسمرت أبراهام مس نبرتنو زوبا قرورا نازستي أبتي كبابي زركبحا هادوتات حيلتات مكلخالن أبز قورتو ركب اتطاونت حرشان بننفع تزراري وام أبز حلف عامت بالاينت ميسر حرشان تصادفو هزبن أبلات حيلتات مكلخالن زت سلاسلة أب معقاب حمدن ماينزة تكورد معلم عطاو نتفتات لو معامت بز حيلة ملكو كدفالو مخانو زحبرت ويزورا اسمرت حصرت معبرا واغلغلوت مفتاح تتحيزوم بزعبا زلو مربات مري هبا تساتفتي بيجيديوم أبالات حيلتات مكلخال نزعممو زلو سرحات دحر مسكان زبقا قسو مربات لمعات وقبو كتتلك قبرو لهم نايمو قعزيات ساقمات قلتو فتح كناديلو كمون كونتات قرب ماين تمرتن ممحياش كسرح تلابيوم زي كمزيلن كله قو جلة بالك فلس سراويت عسران كلتن هزبن أبالات هزباو سراويتن مرئيت كمز قربت وكيلرينا حبيرون نابي كالزينا بنسجرم أب تحتي ميسر حرشاز نطف هاقراوي تكال حرشا ومرمر بعسران حاد نطريا بزكانو عامتا واغيبا أب كلتشن عسران أربعة نزل سلاسلو مربات بمقمقام أب تكبارو وطن سراح كلتشن عسران حامشن زتيوم هزباو ركبات نايتي مينسترين زلاخو زينا وتصاب دانايت قبريوات كاتو أربعة أبتي أب حالن زوبا دبار واز تغانع جمجم حلافي هاجراوي تكال حرشة ومرمر أتو تصقاي برهانة أبزو سمعو قال أب كلتشحين عسران أربعة مرمر زتخايدلو تشعته عينتات مرق زر سرناين حرستات كعدل تداليو كم زلو قالت إفوز بسل علي تفاجولي كم زمعبلة كم أون نقطات مرمر حالحالة قول جنشان بوكون أب مرمراوي سراحات نقصن ربحون قاطع حرشة أدمع عين فتات كم زي السلاسلة قاليكتوم أبتا أقات أمي أب محدرة بحرياون تورساون تسقاتات كم أون ممحياش زرأتي حبت انسسا حرشاوي مهندسنا تكنولوجي مقبن بايوتكنولوجين بزعبا زتخايدن أب مسرح زلون مرمراوي سرحاتن زنبرو بدهوتاتن زرزراو حبريتات قريبوم تساتفتي دحر زكايد وزته وصيت مرمر زخونه رخبتات بقبو تحاتيمو ززرغحلو مقدك فطر مبزح مروص ازرئتي مشلام بولتو گن كدفالو اب احملتن فرتاتن زتكوره مرمراوي نطفتات كحيل صقم حرستوت ماكل زغبره مرمراوي نطفتات بزل على كقصل نطفتات مرمر نقطه شعب كبرابر اب تكنولوجي مغبي زغبر مرمراوي نطفتات بعتب كسرحالو زبلن كال انبوتات اقريبوم منستر عرفاين برها اب زهبو مزازم مقال مدبات نقصن ربحن قاطع حرشا كسفح اب احملتي مرور عدتن زنق ازرئتن زكايد مرمراون نطفتات كحيل اب ممحياشن محداسن مروص ازرئتي زلو بوليسي دما كخلص ازخاخيروم منستر عرفاين وسيخو اب مللاين مدقالن عليت كبتي تصادفو حزبن ممحداراتن زحيلو المنقد كناده مملمال من اسيات تمرامرت حرشا بعتب كسرحلو كمون اب مبرقاوي غلاغول زكايد مرمراون نطفتات داغم توديبو بغبو كتغبر تلابيو اب موداتا اب هاجراوي تكال حرشاو مرمر نفتنه بزعبا زتتخلو عليتات ارقاي زتفلاليو عليتات سرناين دقالعفونن كمون كاب حمام ناصا كوينوم بتخلي ززرؤو عليتات دنشن كالوتن مريت قريموم بمتحبار هامادن بعد سلطان أقرابن انسا زقرامن كاب كلتشن عصوتو حدن بابلات هاماد زوبا عنصبا
ተተኺሉ ምክትታል ዝግበረሉ ሕሩም ሕዛእትታት ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝርከብ ተሓቢሮም ዝተገልጸ ህሉ ኩነታት ናይቲ ሕዛእቲ ንምዕዛብ ካብ 15 ክሳብ 18 ጥራ ብንኡስ ዞባታት ኣስማጥ ሃበሮ ዒላ በርዒድን ዓተ ክሌዛንን ዑደት ኣብ ዝተኻየደሉ ኣጋጣሚ ወኪል በዓል ስልጣንን ኣግራብ እንስሳ ዘገዳምን ዞባ ዓንሰባ ኣቶ ከሰተ ተስፋጽዮን ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ከባቢ ሃብቲ ገረቡ በሪሱ ቀላጥ መንባሩ ብምሕባር ነበርቲ ብሓፈሻ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ሳላ ዝገበሮ ዕዙዝ ኣበርክቶ ኣብዚ እዋን እዚ ከም ዝሰሰነ ሓቢሮም ሓላፊት ሃማደ ዞባ ዓንሰባ ወይዘሮ ኣምና ሓሰን ብጊድያ እቲ ሕዛእቲ ንውፅኢት ዝተሰላሰለ ወፈራታት ምዕቃብ ማይን ሓመድን ምግራብን ብንጹር ዘርኢ ምዃኑ ብምሕባር ነዚ ኩኡ ንምግባር ኣበርክቶ ንዝገበራ ብምስጋን ንዝበለፀ ውፅኢት ብዝሓይለ ክስራሕ ተላብያ ብኻልእ ወገን ሓላፊት ሃማደ ዞባ ዓንሰባ ወይዘሮ ኣምና ሓሰን ምስ ደቂ ኣንስትዮ ኣስማጥን ሃበሮን ኣብ ዝገበረቶ ርክብ ኣብ ምሕያል ንቑሕ ውዳበታትን ኣገዳስነቱን ዘተኮረ ዝተምህሮ ሂባ ኣደ ምምሃር ማለት ሕብረተሰብ ምምሃር ምዃኑ ዝጠቐሰት ወይዘሮ ኣምና ደቂ ኣንስትዮ ተሳትፎንን ተወዳዳርነተንን ኣብ ትምህርቲ ክሕይላ ኣዘኻኺራ ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ጨንፈር ቀጠር ብ19 ጥራ ኣብ ከተማ ኣዶሓ ሳልሳይ ጉባኤ ኣቃኒዖም ኣብቲ ብርክት ዝበለ ኣባላት ጨንፈርን ወከልቲ ማሕበረኮምን ዝተረኽብሉ ኣጋጣሚ ኣምባሳደር ዓሊ ኢብራሂም ኣብ ዘስምዑ መኽፈቲ ቃል ንጉሉሕ ተራ ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ኣብ ውሽጥን ወፃን ኣብ ዝተፈላለየ ሃገራውን ማሕበረኮማውን መደባት ብምጓስ ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ውዳበታትን ብምሕያል ዓቕምታትን ብምዕባልን ኣበርክተን ኣብ መደባት ህንፀት ሃገርን ወለዶታትን ንምዕዛዝ ልዑል ኣስተዋፅኦ ይገብር ከም ዘሎ ገሊፆም ኣምባሳደር ዓሊ ኣስዒቡ ኣባላት ሃማደ ጨንፈር ቀጠር ሃገራዊ መንነት ኣብ ምዕቃብን ምውራስን ከምኡውን ማሕበራዊ ምትእስሳር ንምድንፋዕ ዝገብሮ ዘሎ ኣበርክቶ ምስጋና ብምቕራብ ዕዉት ጉባኤ ተመኒዩ ተሳተፍቲ ኣብ ጸብጻብ ንጥፈታት ጨንፈርን ካልእን ደቂ ኣንስትዮ ዝምልከት ዛዕባታትን ድሕሪ ዘካየዶ ዘተ ሓዳስ ኣካይዲት ኣካል መሪፀን ኣብ መወዳእታ ድማ ዝውጠን መደባት ንምዕዋት ዘለዎን ድልውነት ኣረጋጊፀን ብምትሕባር ሃብቲ ማይ ክፍሊ ማይ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ባስታት 2 ሚልዮን ናቕፋ ብምምሕዳር ከባቢ ባትካላኑ ዞባ ጊንዳዕ ዝተዋደደ ፕሮጀክት ጽሩይ ስተ ማይ ተመሪቖም ብ18 ጥራ ብዝተኻየደ ስነ ስርዓት ኣመሓዳርቲ ምምሕዳር ከባቢ ኣቶ መንግስት ወልዱ እቲ ፕሮጀክት ምዕረቒ ማይ ባስካን 4 ተወሰኽቲ ምዕደል ንቑጣታትን ከም ዘጠቓልል ብምሕባር ንተሳትፎን ኣበርክቶን ነበርትን ኣባላት ሓይልታት ምክልኻልን ኣመስጊኑ ሓላፊ ክፍሊ ኣገልግሎት ማይ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣቶ ሃብተፅዮን ብርሃነ በጎኑ እቲ ፕሮጀክት ውሑስ ኣገልግሎት ንክህብ ነበርቲ ብግቡእ ከመሓድርውን ብውሕልነት ክጥቀምሉን ተላብዩ ኣመሓዳሪ ንኡስ ዞባ ጊንዳዕ ኣቶ ዑመር ያሕያ ድማ ሳላቲ በብእዋኑ ክዋደድ ዝፀንሐ ፕሮጀክታት 85 ሚእታዊት ካብ ነበርቲ ናይቲ ንኡስ ዞባ ተጠቀምቲ ቀረብ ጽሩይ ስተ ማይ ክኾኑ ከም ዝበቕዑ ኣረዲዩ ነበርቲ ብወገኖም ተዋዳዲሎም ዘሎ ቀረብ ጽሩይ ስተ ማይ ንዝጸንሖም ሃልኪ ዘወግድ ከም ዝኾነ ብምጥቃስ ንውሕስነቱ ከም ዝሰርሑ ገሊፆም መምሕዳሪ ከባቢ ባትካላ ሓንቲ 17 ምምሕዳራት ከባቢ ንኡስ ዞባ ጊንዳዕ ኮይና ካብ ጊንዳዕ ንሸነኽ ደቡብ 10 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ መደበራት ፖሊስ ንኡስ ዞባታት መንሱራን ኣቑርደትን ኣፍልጦ ሕጊ ብምዕባይ ገበናትን በደላትን ሓደጋታት ተሽከርከርትን ምቁፃር ዝዓለመ ርክባት ምስ ህዝብን ተምሃሮን ኣካይደን ኣብ ንኡስ ዞባ መንሱራን ተምሃሮ ማእከላይን ካልኣይን ደረጃታት ኣብያተ ትምህርቲ ትንሽኣይ መንሱራ ዓዲ ኩኩይን ደሉክን ከምኡውን ምስ ነበርቲ መጋውዳ ኣብ ዝተገብረ ሴሚናራት ተራዝምድና ፖሊስ ተምሃሮን ህዝብን ኣብ ምክልኻል ገበናት ኣፈታታሓ ግርጭታትን ምዕቃብ ክብርታት ሕብረተሰብን ጥንቃቐ ካብ ባህርያውን ሰብ ሰርሖን ሓደጋታት ከምኡውን ኣተኣላልያ ብተምሃሮ ዝፍጸሙ ደቀቕቲ በደላት ኣብ ዝብሉ ዛዕባታትን ካልኦት ምስ ምክልኻል ገበናትን በደላትን ኣብ ዝተተሓሓዙ ጉዳያት ተዘትዩ ምስ ተምሃሮ ማእከላይን ካልኣይን ደረጃታት ኣቑርደት ኣብ ዝተገብረ ተመሳሳሊ ርክብ ድማ ተምሃሮ ዕላማ ናይቲ ቆጻሊ ዝወሃቦም ኣስተምህሮታት ምውሓስን ሰላምን ድሕነትን ሕብረተሰብ ምዃኑ ተገንዚቦም ምረዳእቶም ኣበሪኾም ነፍሶም ካብ ገበናትን በደላትን ሓራ ክገብሩን ምስ ፖሊስ ክተሓባበሩን መዘኻኽሪ ቀሪቦም ተሳተፍቲ ብወገኖም እቲ ርክብ ኣብ ሕጊ ንፀንሖም ኣፍልጦ ዝዕብን ኣብ ምክልኻል ገበናት ክውሰዱ ዝግብኦም ስጉምታት ዘነፅርን ብምዃኑ ብሰፍሒ ክድፋሉ ኣዘኻኺሮም ዝኸበርኩም ተዓዘብቲ ስዕብ ዜናታት ሃገራት ወፃኢ ክኸውን ምክታልኩም ክቅፅሉ ደጊመ ብغብሪ ዕድም
زيناو مسنا روير تي في ناوص لي زغوركم تعزبتي سلامكتالكم ازي مسكن زيناو وصاي منግስቲ ቻይና ረብሓታት ሃገሩ ንምሕላው ብጽኑዕ ከም ዝሰርሕ ትማል 22 ጥራ ዘውፅኦ መግለጺ ኣፍሊጦም መንግስቲ ቻይና ነዚ መግለጺ ዝሃበ ምምሕዳር ዶናልድ ትራምፕ ኣብ መጀመርታ ወርሒ ለካቲት ኣብ ልዕሊ እታው ፍርያት ቻይና ተወሳኺ ናይ 10% ቀረጽ ክውስን ከም ዝኽእል ድሕሪ ምእማት እዩ ኣብ ንግዳዊ ኩናት ሰዓርን ተሰዓርን ከም ዘለ ዝሓበረት ኣፈኛ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቻይና ዘሎ ፍልልያት ብዲፕሎማሲያዊ መገዲ ክፍታሕ ጸዊዓ እቲ ኣፈኛ ብተወሳኺ ሃገራ ምስ ኣሜሪካ ዘለዋ ፍልልያት ብግቡእ ክትሕዞ ንኽልቱ ወገን ዝጠቅም ብምትሕብባር ክሰፍሕ ከምኡውን ርጉእ ጥዑይን ዘላቕን ዝምድናታት ንምርጋጽ ክሰርሕ ድልውቲ ከም ዘላ ኣረጋጊጻ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣብ ቀዳማይ እብረ ስልጣኑ ንቻይና ብጉዳይ ስርቂ ኣእምራዊ ዋኒን ዘይሚዛናዊ ንግዳዊ ንጥፈታትን ካልእን ብምኽሳስ ኣብ መንጎ ክልቴን ሃገራት ዝጸንሐ ንግዳዊ ስምዕ ዳግማይ ክኽለስ ጸቕጢ ንምፍጣር ናይ ልዕሊ 360 ቢልዮን ዶላር ቀረጽ እታው ከም ዝወሰነ ቻይና እውን ብወገና ተመጣጣኒ ዝበለቶ ስጉምቲ ከም ዝወሰደት ይዝከር እዚ ብክልቴን ሃገራት ዝተወሰደ ስጉምታት ንንግዳዊ ምንቅስቓሳትን ጥራይ ዘይኮነ ካልኦት ሃገራት ምስ ኣሜሪካን ቻይናን ዘለዎን ተመሳሳሊ ዝምድና እውን በኣሉታ ጸሊዎ ከም ዘሎ ይሕበር ሰራዊት ቬኔዙዌላ ካብ ትማል 22 ጥሪ ጀሚሩ ንክልተ መዓልታት ዝቕጽል ሰፊሕ ወታደራዊ ልምምድ ከም ዝጀመረ ተቓሊሑ ኣብቲ ልምምድ ልዕሊ 150,000 ኣባላት ሰራዊትን ሚሊሻን ይሳተፉ ከም ዘለዉ እውን ተሓቢሮም ሚኒስትሪ ምክልኻል ቬኔዙዌላ ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ልምምድ ካብ ውሽጣውያንን ገዳማውያንን ተጻዋቲ ክመጽእ ዝኽእል ስጋት ንምምካትን ሰላምን ጸጥታን ንምርጋጽ ዝዓለመ ከም ዝኾነ ኣፍሊጦ ፕሬዚደንት ቬኔዙዌላ ኒኮላስ ማዱሮ ነቲ ወታደራዊ ልምምድ ከም ተኸታተሎ ወግዓውያን ማዕከናት ዜና ሃገር ሓቢሮም እዚ ልምምድ እዚ ፕሬዚደንት ማዱሮ ንሳልሳይ እብረ ንቬኔዙዌላ ክመርሕ ቃለ መሓላ ድሕሪ ምፍጻሙ ክልተ ሰሙን ኣብ ዘይመልእ እዋን እዩ ዝካየድ ዘሎ ሰራዊት ቬኔዙዌላ ቅድሚ እቲ ስነ ስርዓት ቃለ መሓላ ንላዕለዎት ሰብ መዚ ሃገሩ ንምቕንጻልን ሽበራዊ መጥቃዕትን ምክያድን መደብ ከም ዝነበሮም ዝኸሰሶም ኣሜሪካውያን ዝርከቦም 7 ወጻእተኛታት ዕሱባት ኣብ ትሕቲ ቀይዲ ምእታው ዝዝከር እዩ ናይ መወዳእታ ዜና መንግስቲ አይቨሪ ኮስት መስርሕ ምውጻእ ሰራዊት ፈረንሳ ካብ ሃገሩ ከም ተጀመረ ብ22 ጥሪ ብወግዒ ኣፍሊጦም እቲ መስርሕ ምስሓብ ኣብ ቀረባ ግዜ ክዛዘም ምዃኑ ፕሬዚደንት አላሳን ዋታራ ሓቢሮሎም መንግስቲ አይቨሪ ኮስት ሃገሩ ብዘመናውነትን ዓቕምን ናይ ገዛእ ርእሳ ሰራዊት ከም እትሕበን ከም እተኣማመንን ብምግላጽ ኣብ ሃገሩ ዓስኪሩ ዘሎ ሰራዊት ፈረንሳ ጠቕሊሉ ክወፅእ ከም ዝወሰነ ዝፍለጥ እዩ فرنسا أبتا معرب أفريقيا هاجر أستاد 600 وتهدرا توافيرا كم زلات صبصابات حبرو من قستي سنغال ون أب هاجرو زرك وتهدرا ومربرات هاجرات معرب كعصو موسانو زذكري فرنسا أقدما أب مالي نيجر بوركينا فاسو نوافيراتو نتصنح السراويت بوسانا نايتن هاجرات كم سحابتو صبصابات يقلصو وتهدرا وفري فرنسا رغم مجزات بايتا زطاط حن صغاتات مزماز زعلمن مخانيوم كيلاتات كحبرو صنيحوم زغوركم تعزبتي زينا نمزام قندنطوتاتو كدغملكم أما حرر زوبا سيمنا وكيح بحر مسن نبرتن زوبا قرورا بمدفعتو تاو نتحرشا زمانوا أب زوبا عن سباب أبلات همار زلمع حروم حزاتتات أب صبو درجة كم زركب تحبيرو هاجراوي محبر دكان سيرتا جنفر قطر سالساي قبايو أكانيو أب زيناتات وطعي قسي چاينا ربحاتات هاجرو نمحلاو بتصنع كم زسرح أبليتو سراويت فنزويلا نكرت معلتا زغصل سفين وتهدراو لمن كم سجمر مخايحو دستا ايفير كوست مسرح موصا سراويت فرنسا كاب هاغورو كم تجمر بوغي حقيقو زغوركم تعزبتين لو مغت استدالو زنا مسنا رابطه فتصم لما كتالكم ازي مسمو مستركم مرباطه تي حرككم يبوغ السلام